الصحة، مساء العافية، مساء القوة، مساء النشاط والحيوية. العادة احنا لما نجي صالة اكسجين الرياضية نجيب مفاجأة واحدة، لكن هالمرة جايبين مفاجأتين، وكل مفاجأة راح تكون أقوى من الثانية. خلينا نقول لكم المفاجأة الأولى. بمناسبة مرور سنة كاملة على افتتاح فرع الشاطئ، خذوا هذا العرض القوي. اشترك لمدة سنة كاملة ب 2299 ريال وتحصل على 4 شهور مجانا. بالإضافة لما تشترك هذا الاشتراك اشتراك VIP، تقدر تدخل جميع صالات أكسجين. العرض الثاني لما تشترك 6 شهور راح يكون ب 1399 وشهرين مجانا، لكن فقط تقدر تستخدم هذا الفرع، فرع الشاطئ. ولو حبيت تشترك 3 شهور هم تقدر، 3 شهور ب 999 وشهر مجانا. بعد السنابة هذه راح احط لكم ال post، اعملوا له capture. طبعا هذا العرض راح يكون مدته 10 ايام الين تاريخ 10 سبتمبر. وننتقل الى المفاجأة الثانية، وهذه اسعار اشتراكات فرع الشاطئ، اعملوا لها capture. وهذه اشتراكات فرع القطيف. الله، وندخل على المفاجأة الثانية. مركز أكسجين مقدم إلينا سيارة يارس هدية، تستاهلوا. يلا منو صاحب الحظ السعيد اللي راح تطلع إلى السيارة؟ شارك واربح، كل اللي عليك تسجل بياناتك وفالك الفوز.